عليكم؟ نتمنى انكم تكونوا الكل بالف خير. معكم نجلة وجيتكم اليوم فيديو جديد سبيسيال اغونتور. دونك كيما شفتوا في العنوان الفيديو نتاع اليوم خاصة بالديكوراسيون. دونك سي اول فيديو باش نعملها في لاشين بارابور على ديكوراسيون. دونك كنتوا برشا سالتوني باش نبارطاجي معاكم لا ديكوراسيون تاع شومبر نتاع بناتي، وقلت علاش لا اليوم نعمل لكم فيديو باش تعطيكم افكار سورتو للي مامون اللي يحبوا يبدلوا لا ديكوراسيون تاع لا شومبر تاع بناتهم، والا يحبوا كاريمون يعملوا شومبر جديده وحاين شويه وما يعرفوش كيفاش يعملوا الالوان، والا ما عندهمش فكره واضحه كيفاش يشريوا والا منين يشريوا لي زارتيكل. دونك هذا هو البوت نتاع الفيديو. دونك نتمنى انها تعجبكم، واذا كانكم انتريسي باش معناتها تعرفوا والا تحبوا اني نعمل لكم دي فيديو دو سو جور، نيزيتي با à le demander في les commentaires. دونك بلا ما نطول عليكم خلينا مع بعضنا نمشيو نشوفوا الفيديو. Donc ولهنا حبيت نبارطاجي معاكم لا فيديو de l'ancienne chambre de ma fille. حبيت نوريكم juste la disposition تاع les meubles كيفاش كانوا. donc كيما قلت لكم les meubles viennent de chez Conforama, c'est le modèle Alice. وكان عندي فرش كبير ولهنا الفرش الصغير كنت مخليته لصوفيا بس كانت صغيره. دونك لقيت هذه الفيديو هذيا لقيتها في الارشيف وقلت علاش لا نبارطاجيها باش نوريكم كيفاش كنت حاطه لي موبل وكيفاش كانت عندي الديكوراسيون. Si vous remarquez bien ici, بالنسبة للديكوراسيون وإلا les objets décoratifs presque قعدوا les mêmes. Juste وقت اللي بدلت la chambre, j'ai apporté quelques modifications que soit في les meubles وإلا في l'agencement تاع les objets. دونك اول حاجه باش نبدا بها هي داريغ لا بورت. كيما تشوفوا عندي داريغ لا بورت porte-manteau. Donc porte-manteau هذايا شريته من عند Maison du Monde. C'était une ancienne collection mais je pense que ça existe encore. Donc ça existe en rose et en gris. Voilà, après juste المونغال او المونطخ اللي juste فوق البورت هي زاده من Maison du Monde. Juste حبيت نقول لكم البنات انه la majorité de la décoration de la chambre vient de chez Maison du Monde. Donc après derrière la porte
عندي هاد l'armoire الكبير. donc l'armoire هذايا il fait 1m25 de largeur وخذيته bien sûr من عند إيكيا. donc اخترته يكون طويل وماهوش يعرض ياسر. donc en fait العرض قلت لكم 1m25 tout simplement باش يهز لي beaucoup de choses. واخترت l'emplacement تاعو derrière la porte باش هكاكا je gagne plus d'espace. ou toujours la place qui est derrière la porte c'est place perdue. donc il vaut mieux أني نحط فيها l'armoire هكاكا. donc après ici هذيا كنت خديتها من عند المغازان كازا avec deux autres tapis نوريهم لكم من بعد. après la lampe de chevet هذيا من عند إيكيا. après لهنا j'ai le cadre de photo اللي كنت خديته من عند إيكيا وكنت حطيت فيه تصاور de ma petite princesse Sofia. après ici le cadre الاخر من عند كنت خديته من عند تاتي ça fait longtemps حتى فيه تصور معايا. بالنسبه le lit superposé حطيته juste en face comme ça pour gagner vraiment beaucoup d'espace où il est très large. donc عندي لهنا juste en bas عندي un tiroir فين نحط فيه tous les draps نتاعهم. donc les parures شريتهم من عند But. d'ailleurs le lit aussi من عند But. voilà. ou le fond نتاعو كيما تشوفوا ici des petites étagères où elle peut mettre les livres نتاعهم ولا quelques petites décorations. donc قلت لكم le parure de lit vient من عند But ou ainsi que les coussins. donc les coussins aussi كانوا كلهم من عند But. voilà. donc كيف نفس les articles لهنا. donc sachant que le بلاصه الفوق c'est le بلاصه نتاع بنتي الكبيره مايا puisqu'elle a plus que 6 ans. واللوطه c'est la place de Sofia. donc هكاكا باش ما تطيحش والا bon هما de toute façon parfois يتبدلوا من البلايص donc y a pas un souci. après le cadre qui est enfin c'est un ancien cadre une ancienne collection كنت شريته من عند Maison du Monde. je pense pas que ça existe encore parce que ça date من هذه 5 سنين. voilà كان عجبني et du coup je l'ai gardé. juste le four هذيك c'est une petite décoration de ballerine. comme tout simplement l'année dernière j'ai fait l'anniversaire de ma fille et le thème c'était ballerine. donc قلت علاش باش نروحها خليها نعلقها في البيت puisque le bit aussi le thème c'est ballerine. donc نتعداو من بعد للكوان هذايا كوان بيرو. mais avant le coin bureau عندي le petit mannequin هذا. c'est pas un petit mannequin mais c'est un grand mannequin. المانكان هذايا كنت خديته من Maison du Monde aussi. donc شفت انه يجي pile poil مع الديكوراسيون تاعها قلت علاش لا. je sais pas si ça existe encore mais regardez sur internet sur le site نتاعهم peut-être تلقاوه. après لهنا j'ai accroché le sac لهنا le sac نتاع البالغرين نتاع les vêtements نتاع البالغرين sachant que Anna ma fille elle fait la danse classique depuis quelques années. donc لهنا كي شفتوا الساق قلت ça se marie très bien avec le thème déjà de la chambre وهي بيدها تحط فيه les affaires نتاع la danse نتاعها. donc le sac شريته من عند Claire's و je pense il existe encore. après نتعداو le coin bureau. donc le coin bureau c'est un bureau de l'ancienne chambre. donc ما بدلتوش هدايا. كيما قلت لكم la chambre c'est le modèle Alice من عند Conforama et j'ai gardé quelques meubles منهم البيرو ومنهم l'étagère هدايا une autre commode تو تشوفوها من بعد. donc normalement البيبليوتيك هذه تنجم سوا تعلقوها في الحيط والا تتحط بارتير. mais انا pour le moment حطيتها فوق البيرو. donc تنجموا تحطوا فيها القصص نتاعهم تنجموا تحطوا فيها ديكوراسيون. donc انا كل مره شنو نحط فيها donc لهنا حاطه فيها دي ديكوراسيون نتاع دي بيجو. لهنا سي بورت دو بيجو. voilà تنجم تحط فيها لي بيجو et en même temps j'ai trouvé que c'est mignon و parfois تلعب معاها معناتها تلعب بهم كي تبدا هكا تلعب لي بوبي. بالنسبة la lampe de chevet aussi من عند Maison du Monde, je pense que ça existe encore. c'est une pas très ancienne collection mais je pense مازالت عندهم. شوفوا في السيت إذا كان. après هذيا كيف هذيا le tapis اللي تتحط فوق البيرو pour ne pas abîmer le bureau malgré que هو abîmé. donc كنت خديتها من عند Action chaise. normalement c'est une collection من عند
Maison du Monde, donc ont plusieurs coloris, donc on a dit le modèle en blanc. Sinon la poubelle tout en bas, c'est une poubelle qui vient de chez But. Après les deux autres tapis, après puisque تحكيو على tapis, عندي التابي هذه الكبيرة اللي حطيتها في الشامبر والتابي هذايا كنت خديتها من عند بيوت. Alors, بعد في الكوان هذايا عندي un coin, عندي une étagère كنت خديتها من عند Action ou d'ailleurs vous allez le trouver partout. Donc فما الموديل ovale وفما الموديل rectangulaire اللي باش تشوفوهم بعد. cadre de la photo من عند Ikea. في الكوان هذايا حطيت tout ce qui est coin manicure, les vernis à ongles, donc si vous remarquez ils sont tous des vernis pailletés. Voilà, des vernis pailletés, il y a chaque remarque de temps en temps. Alors, donc on passe à ce coin. Donc le coin هذايا, on va commencer tout d'abord par le rideau. Le rideau vient de chez le roi Merlin. Je sais pas si عندهم encore la collection هذايا ولا لا. Donc بالنسبة لي أنا je l'ai acheté il y a 2 ans. Où j'ai tout simplement opté pour un modèle يكون هكا deux couleurs différents. ما حبيتش نعمل من الجهتين la même chose. Donc من الجهة هذايا حطيت un rose poudré ومن الجهة الأخرى un blanc فيه les motifs d'étoiles ferme rose ou gris. وهو le fond تاعو il est blanc il est un tout petit peu transparent. Donc إذا كان نحب نضوي البيت دونك نحط الموديل معناتها نرجع البارتي اللي هي هكا بلانش واللي هي ترانسبارونت. اذا كان نحب نظلم البيت نظلمها افيك لا بارتي روز. سينون ترانجل من عند الايكيا ولهنا نتعداو لو موبل هذايا كي سير ارانجي لي جوي. دونك باش يحطوا فيه لي جوي نتاعهم ويبقاوش لي جوي بار تير. دونك لو موبل هذايا لي زيتاجير هذوما تنجموا تلقاوهم بارتو, ça existe partout. Par contre les paniers كنت خديتهم من عند ايكيا on a en blanc et en rose poudré. Hop, ونتعداو من توا للبارتي اللي من هنا. دونك الكوان هذايا سي ان كوان حاطه فيه اون كومود من لونسيان كوليكسيون تاع اليس كيما قلت لكم. سي ان موبل que j'ai gardé من لونسيان chambre. Donc c'est un meuble ou c'est un coin on va dire qui sert à une petite coiffeuse. Donc لهنا حاطه فيها décoration كيف ما هكا. ولهنا si vous avez vu قبيله كنت وريتكم l'étagère ovale هكا. donc هذايا c'est un autre modèle mais rectangulaire. donc كما قلت لكم شريتها من عند Action. ça fait plus qu'un an mais تنجموا تلقاوها. je pense نجموا تلقاوها. donc لهنا حطيت لها tout ce qui est parfum, tout ce qui est crème. après عندي les stickers من هنا. les stickers هذوما شريتهم من عند Centracor. Je pense que ça existe encore. Ou le petit miroir هذايا من عند Maison du Monde. C'est pas une très ancienne collection. Je pense نتنجموا تلقاوها خاطر ما عنديش برشا من اللي شريته. و après لهنا كيف هذايا البورت بيجو كنت خديتها من عند Maison du Monde l'année dernière. Je sais pas si ça existe encore mais je pense تلقاوها تنجموا تلقاوها. هذايا ça rappelle le thème de la chambre, thème de ballerine. ولهنا le petit pot de fleurs, c'est une fleur artificielle كنت خديته من عند Ikea. بالنسبه للتيروار لهنا في الكومود لهنا في لو بروميير تيروار حاطه فيه tout ce qui est accessoires نتاع les cheveux. voilà des barrettes بتاعهم, les serre-têtes, les barrettes, les brosses, les crèmes تاع الشعر. voilà les accessoires. ومن هنا un petit panier pour mettre le reste نتاع les vernis. après بالنسبة للإتاجر الثانية حاطة فيهم tout ce qui est chaussettes ou tout ce qui est sous-vêtements et ainsi de suite. pour le dernier معناتها تيروار حاطة فيه des bodys ou voilà des sous-vêtements. et la petite télé هذيا فيها télé et en même temps DVD intégré. ما يستعملوهاش ولا ما يحلوهاش tous les jours. عندهم الحق يحلوها que pendant les vacances scolaires والا الويكاند كي يبداو يفيقوا بكري ويحبوا يقعدوا في بيتهم يتفرجوا. donc sinon on va passer à ce coin. donc le coin هذايا اللي جينا juste à côté de la porte. hop voilà.
Donc بالنسبة للكوان هذا عندي des cadres فيه و des étagères, une étagère sous forme d'échelle اللي حاطة فيهم quelques décorations. هذايا الكادر c'est une ancienne collection من عند Maison du Monde, je pense pas que ça existe encore. خاطر شريته هذه il y a 5 ans à peu près. Donc وعجبوني les motifs اللي موجودين من داخل والا les dessins اللي موجودين من داخل. Du coup ما حبيتش نبدل ونحط تصورنا معناتها تصور اللي فيه, خليته هكاك خاطر فريمون عجبوني معناتها عجبوني les dessins اللي موجودين. Donc l'étagère échelle هذه تنجموا تلقاوها partout. On va commencer par la partie هذيا. Donc حطيت فيها deux cadres avec la photo de mes filles. Les cadres هذوما كنت شريتهم il y a un an من عند Primark, ça existe en blanc. Donc je sais pas si ça vous pouvez le trouver ولا لا, تنجموا تلقاوه ولا لا. Sinon هذايا le vase هذايا كنت خديته من عند IKEA avec la fleur نتاعو, je pense تنجموا تلقاوه. من بعد نتعداو للبارتي هذيا وحطيت فيها الديكوراسيون ان بورسلين. دونك ديكوراسيون هذوما هذي وهذي وهذوما من عند ميزون دو موند, جو بونس مازال عندهم منهم. دونك سينون ديريير هذوما كنت خديتهم من عند سانتراكور. فوالا ابخي في البارتي لهنا عندي حطيت كادر بايتي اون دوري معاه هذيا اون لوف. دونك هذيا كنت خديتها من عند ميزون دو موند صافي لونطون, وهذيا من عند ان اوتر ماغازان والله نسيت اسمه. دونك جو سي با جو مو رابيل بلو, مي تنجموا سو جور دو كادر تلقاوهم بارتو. سينون لهنا هذيا نورمالمون سي اون بورسلين, سي با معناتها هذيا بلار كاس نتاع قهوه. دونك فوالا بور لو مومون حطيتو ديكوراسيون ايسي, مي تنجموا تحطوا فيه القهوه ومعناتها تشرب منه. نتعداو للطاق اللي من بعد. دونك الطاق اللي من بعد حاطه فيه دو بواط مع كلكو ليفر. لا فاز هذيا من عند ايكيا, ولي فلور من عند ميزون دو موند. هذايا سي ان بتي كايي بايتي هكا فين تنجم تكتب فيه, مي بور لو مومون حطيته سو la vase. Donc derrière عندها un petit cahier نتاع ديسان هكاك نتاع بالغينا, تنجم تاخذ اي موديل وتلصق له الحوايج اللي تحب عليهم. دونك pour le moment خليته sous forme de décoration. Et par là عندي deux boîtes فارغين من نجم par la suite نحط فيهم اي حاجه. وفي الطاق الاخر حطيت لها un petit sac ولي ليفر quelques petits cahiers هذوما فين تنجم تكتب. Donc les deux cahiers ça vient de chez Maison du Monde. Sinon الكتاب اللوطاني c'est mon livre de naissance, هذايا livre de naissance de Maya. من بعد عندنا من هنا المرايه هذيا. دونك المرايه هذيا اللي عجبني فيها ان الموتيف نتاع بالغين, وكنت خديتها من عند ماغازان بوت avec les coussins ou les parures. Sinon les deux autres cadres aussi جايين من عند بوت, و c'est la même collection تاع بالغينا وقت اللي شريتهم مع البارure. Après, juste pour finir avec la lampe هذيا suspendue من عند إيكيا. Donc pour finir, حبيت نوريكم البالكون comment je l'ai aménagé. Donc le balcon هذا bon اليوم il fait pas très beau, mais d'habitude كي يكون طقس ربيع والا صيف يخرجوا يفطروا لهنا, والا sinon l'après-midi من بعد ليكول يجيو يقعدوا يلعبوا لهنا. Sinon la table هذيا مع لي شيز تبدل لا كولور نتاعهم, مي كانوا دي كولور ان بو فلاشي. خديتها من عند جيفي, مي فيو كو الحاجه اللي غلطت بوتيتر اني بيريود نتاع الصيف وقت اللي ما كناش في الدار راني دخلتها معناتها باش ما تحرقهاش الشمس. دونك انا وقتها خديتهم عام كامل في البالكون تصب عليهم الشتاء ويتحرقوا بالشمس, ديكو لا كولور نتاعهم تبدل. مي سينون ايز ايتي تري جولي. كان لقيت التصويره نتاعهم فين وقت يلاه شريتهم, اتو نحطها لكم لهنا.
سينو كيما قلت لكم طابله وثلاثه كراسي من عند جيفي. هذايا سينو كيف البوتي هذايا نحط لهم فيها الماء كي تبدا معناتها يبداو يلعبوا في البلكون، نحط لها فيهم الماء والا العصير مع لي 3 بوتي هذوما كنت شريتهم من عند جيفي. لهنا عملت لهم ان غازون ارتيفيسيال كوم سا باش معناتها ما يمسخوش وكي يلعبوا بارتير معناتها يلقاو راحتهم. لهنا هذايا خديتها من ميزون دو موند باش اروزوار باش تسقي بيه لي بلونت، حطيت لها دي بلونت فوالا. دونك هذا هو البلكون. دونك وصلنا هكا البنات لنهاية الفيديو. دونك كانت هذه هي الجولة في بيت البنات. كيما قلت لكم كان عجبتكم الفيديو نزيدوا با على لايكي وعلى بارطاجي. دونك وكانكم جديدين اول مره تدخلوا القناه جو انفيت انكم تشتركوا وتفعلوا الجرس هكاك يوصلكم كل جديد. دونك ونرحب زاده بالبنات ولا الناس اللي انضمت مؤخرا للقناه ونشكركم برشا على لي كومونتير نتاعكم والدعم نتاعكم. ونتلاقاو ان شاء الله في فيديو اخرى من هنا وقت نقول لكم بسلامه.